Now, when is happening to Eric? In Mukhayyam. Mukhayyam هنا. Bezo. Shall I get a ندم شلون صار معك هالشيء؟ والله فزت الصبح رايح على شغله فجأة بتنزل قصيفة بتفوت الشخصية من هون بتطلع من هون صعبة اسعفوني دفاع المدني يعني على المشافة ميدانية بدون ما وهي فرغوا لي اياه وهي قالوا لي مقطوع العصب البصري ما عندنا امكانية نوصل لك اياه وبدك طالع على بلود برا على تركيا على بريطانيا هيك عشت صار يعطوني اياه بالتدريج بالتدريج قالوا لي يعني يوم ان شاء الله بالكام يوم وهيك حتى وصلنا وصل لي سنه ونص من بدايتها ما يعني هالثوره ما ظابطه مو وقت بلش عنا القذائف والطيارون والضرب في عالم كثير راحت شيء اللي تصاب شيء اللي تقطعش وفي عالم تمت تحت الانقاض ما قدروا يطالعوها وشغله طويله كثير وما حدا تم عنده لا بيت كله تدمر صار لي شهر وما عم ناخذه صرنا رايحين على ثلاث اربع مشافي شغل الجامعه كله عم يقولوا لي مالك امال والله وضع مأساوي كتير عم بتلبك كل شيء يعني بالأكل بالشرب بالفوت على الحمام عوض عم بتخسب كل شيء عم بتلبك بتطلع بالنزلة وضع والله كتير مأساوي diyor ki mesela çok çok şey çok zor bir durumdayım çok zor yaşıyorum mesela yemek yerken şey su içerken her şey bir şey yapmadan çok zor çekiyorum çok zorluk çekiyorum kendimi çok üzülüyorum artık gözümle göremiyorum. Daha önce görüyorum. Her şeyde her şey benim için kolaydı. Şimdi hiçbir şey yapamıyorum. Yardımsız hiçbir şey yapamam. Öyle benim için çok zor oluyor. Tumuhati abi قالوا لي الطب بده يتقدم. انا طموحاتي بس شوف مترين قدام مني. يعني قالوا لي بدي بتركب لك عدسه كاميرا. انا بدي بس مشان ترجع حياتي الطبيعيه اتجوز يصير عندي مره واولاد. وانا ابي ما دايم لي بتصير عندي بيت هذا هو المطلب يعني مطلبي بس ردي رب العالمين رد لي بصري شوف بس مترين اللي قدام مني بس tek bir isteğim vardır Allah'tan tek bir isteğim vardır gözümün önünde bir iki metre görürsem yeterdi benim için ben de hani insanların gibi ben de bir istediğim vardır hani mesela evleniyorum çocuğum oluyor baba oluyorum hatta babam benim için daim olmayacak yani. Hatta hepimize ölebiliriz yani. Babam da daim kalmayacak. Ona göre ben adam gibi yaşamak istiyorum. Normal insan gibi yaşamak istiyorum. Hatta doktorlar diyorlar ki zaman ilerlediği zaman belki şey oluyor. Kamerayı takabiliyorlar. Beyinle eşleştiriyorlar. İşte Allah'tan tek isteğim budur. Yani görmek istiyor. Görmek istiyor. Diyor ki 2 metre görsem bile yeterdi benim için.